اربيلوا، تعدي الكرة لجاكسون مارتينيز، مارتينيز يعدي يوزع، جول جول جول! فعلا الاتلتيكو، فعلا الاتلتيكو، وعاد الاتلتيكو لممارسة عاداته، هوايته، زيارة شباك الجار. نار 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 يا حبيبي نار. فيتسنتي كالديرون في حالة اشتعال، جاكسون مارتينيز في البداية وفياتو في النهاية، أو نهاية دراماتيكية على الفرقة الملكية. اتلتيكو وحده يعرف اسراره. الريال من 5 سنين نفس الموال في الكالديرون، الروخو بلانكوس ما يعرفش الخسارة، بأقوى رجال احمر وابيض.